A few moments later. مبارکاں چا حال ہن، ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر۔ جاں بیل آئیکن دبا کے ادھا تھی مزیدار ولاگ تھیوݨ والا دلچسپ۔ مبارکاں ایں ٹائم کھڑا فیکٹری دے چھت دے اتے ہال دے وچ، ݙیہدے پئے دھپ لڳدے ہن۔ اڄ جمعے دا ݙینہہ تے زبردست ݙیہدے پئے دھپ، او بہترین ہے، سوہݨی سوہݨی دھپ لڳدی پئی ہے، سردیاں دا ݙینہہ ہے۔ تے اتے کبوتر اݙدے ودن، ݙیکھو دربار نال ہے ساݙے، ماشاءاللہ۔ تہاکوں بیک سائیڈ تے نہیں ݙیہدے پئے، اتھاں ڈبے دے ہی پئے۔ مبارکاں تہاکوں ہن کپڑے لا، کپڑے ہن۔ اے دھوینے ہیں۔ جی ہاں، پردیس دے وچ کپڑے آپ کوں دھوݨے پوندے۔ ݙٹھے سرف نال میں جھٻے ہن، انہیں دھوینے ݙے۔ ݙیہدے پئے مبارکاں۔ اے ہے اور ساݙا کپڑے دا ہی ہو۔ اے ساکوں دھوݨے پوندے۔ اے دھوئے سونا کے دا پوندے، اے کیا نہیں ہوندا۔ انہیں کوں اگھینے ہیں، اگھاڑ کے بعد جمعہ پڑھنے ہیں۔ تے ساری روٹین ہوندی ہے۔ پردیس دے وچ ایہا کرݨا پوندے۔ تے روٹی نہیں پکاوݨی پوندی ہے، سہولت ہے، روٹی مل گھن گھندے ہیں۔ کپڑے جمعے دے جمعے دھو گھندے ہیں۔ چھٹی دے ریسٹ منینے ہیں جمعے والی۔ ول پورا ہفتہ کم کرنے ہیں۔ مطلب، ہک سوٹ ہک ہفتے وٹینے ہیں، مطلب، اے ہݨ دھو گھن توں والے با، جیڑھا پاتی ٻیٹھے ہیں، اے ایہو کر گھن۔ اے ݙیہدے پئے وے۔ ایہا ہوندے پردیس دے وچ۔ اتھاں نہ اماں ہے نہ اتھاں کوئی ہے۔ دھوبی اینوں مہنگے ہک سوٹ دے گھن گھن 350، او بندہ 10 دا سرف گھن آوے، او ٹھیک نہیں۔ آپ دھوئے نے ݙاڈھا منجھ منجھ دے پتہ لڳے۔ اے اساں کے بھراویں کوں شیئر کروں، بھئی جیڑھے پردیس دے وچ ہن، او ایویں کم کریندن۔ مبارکاں، اے ݙیہدے پئے وے، تے ہݨ واش روم وچ آئے ٻیٹھے ہیں، مطلب کپڑے دھوݨ واسطے۔ اے دھوݨ اندر وے، اے آ ݙیہدے پئے وے۔ اے کپڑے دی میل نہ آوے۔ اڄ جمعے دا ݙینہہ، میں پھر کے دھو گھنوں۔ مست دھو کے پاک نہیں کھڑی ہے۔ زبردست۔ تے آرام نال چل کر گھنوں۔ اے ساکوں نہیں کوئی۔ کیمرہ لڳا پئے اُݙے، ہیندے۔ تے میں کہ میں کپڑے یہ کر گھناں، دھو گھنوں۔ کپڑے دھو آیا ہیں، اتنا دھوتی کریے۔ تے بعد دھوݨ والا چولا۔ میں والا نہیں لڳدا۔ چلو، کوئی گزارا تھی ڳئے۔ ایں ٹائم۔ جی، مبارکاں سیڑھیاں ݙیہدے پئے۔ ہݨ چڑھدے پئے نے سیڑھیاں دے اُتے۔ تے تہاکوں میں اُتے دا ماحول۔ اتھاں اے دُدھ وغیرہ لیندن، ݙٹھے مشین وغیرہ ݙے دُدھ دی یکی۔ ایں سائیڈ تے دیوار ہے جیڑھی، اے دُدھ نال یکی بھری پئی ہے۔ ایں سائیڈ تے ماحول توں آپ چیک کرو چا، خوبصورت ماحول ہے کہ نہیں۔ اے نال دربار ہے۔ کل جمعرات ہے نا، تے دربار تے بڑا رش ہئی۔ نال مین روڈ ہی وے، اے لاہور، اسلام آباد، فیصل آباد، اے آلا ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے۔ اے نال اے ماحول ہے اُچا، خوبصورت ہی ہے۔ تے ایندے نال کبوتر دے ہن وے، او کبوتر ٻیٹھن وے۔ جی ہاں، ماشاءاللہ، اے ماحول، اے تلے صحن ہے۔ ساݙا روم اے ہے، ٹینکی دے تلے والا۔ جی ہاں، جتھاں اساں کم وغیرہ کرنے ہیں۔ ہݨ میں کہا کپڑے دھو گھنوں، کیوں کپڑے وغیرہ وی چلو دھو گھنوں، والا جمعے دا ہے، جمعہ پڑھ ماشاءاللہ۔ تے ہݨ کپڑے سک ویندن، دھپ ٹکا کے نکلی کھڑی ہے۔ تے ایویں تھوڑے بہتے سینے ہن، پا گھدن سے، پا کے ہݨ سئیں جمعے دی تیاری کیتی ویندے، جمعہ پڑھ کے بعد تہاݙے سامݨے تھیندے۔ استاد صاحب ہݨ وی تیاری کیتی ٻیٹھن۔ اے ہن سئیں استاد ساݙے۔ ایں ٹائم اساں دفتر دے وچ کھڑے ہیں سائیڈ۔ ہݨ تیاری السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ ݙسو، طبیعت کیا ٹھیک ہے؟ سارے پنڈ کوں سلام تھی ڳیا ساݙا۔ بابر سامݨے چاہ پیوݨ آئے ہو، چاہ پیو۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا کریندے ودے ہو؟ پاپڑ شاپڑ کھاوݨے نے؟ ہیں؟ دکان تے آئے ٻیٹھے ہیں۔ اچھا۔ اے سئیں خدا میرے نال کم کریندے استاد ہن۔ تے آئے ٻیٹھے چاہ وغیرہ پیوݨ واسطے۔ تے استاد ہن یعنی دے استاد یہ میرے نال نے آکھیا جی چاہ پیوں تے پاپڑ وغیرہ ہی کھانے ہیں۔ چلو میں پاپڑ ہی کھانے ہیں۔ استاد ہن وی میں وی۔ ایویں نا استاد جی؟ جی، جی، بس۔ بس۔ بس شرٹ لائے سوں، چاہ پاݨی پیسوں۔ جی، جی، ہوں بس۔ سگریٹ شگریٹ۔ استاد ہن اݙا ٻیٹھن۔ ݙیکھو جا چیک کرو، اے تھی مچھی دی لڳدی پئی کنڈی، پر او نہر دے وچ سٹے سن۔ تے اے مچھی ہے بڑے ٹکر ہے۔ استاد جی، اے ٹکر ہے نا؟ جی، جی، جی۔ 500-700 پتی بیٹھے۔ اچھا۔ ہاں، ہاں۔